Salam alaikum, on va les exercices des mouvements des planètes et des satellites. Le premier exercice, le transfert d'un satellite artificiel terrestre S sur une orbite circulaire basse de rayon R1 vers une orbite circulaire haute de rayon R2 se fait en passant par une orbite elliptique tangente aux deux orbites circulaires comme l'indique la figure 3. Le centre O de la Terre constitue l'un des foyers de la trajectoire elliptique. Les données, comme vous voyez, on suppose que le satellite artificiel S est ponctuel et n'est soumis qu'à l'attraction de la Terre et que la Terre effectue un tour complet autour de son axe de rotation en 24 heures. On étudie le mouvement de S dans le repère géocentrique. La première question, en utilisant l'équation aux dimensions, déterminer la dimension de la constante G. Deuxième question, on note T1 et T2 les périodes respectives de S sur l'orbite circulaire basse et l'orbite circulaire haute. Exprimer T1 en fonction de R1, R2 et T2. Calculer la valeur de T1 sachant que S est géostationnaire sur l'orbite circulaire haute. La troisième question est la dernière. On considère le point E qui appartient au petit axe de la trajectoire elliptique définie par EE égale OE fois U. Donner l'expression du vecteur accélération AS de S au point E en fonction de G, M de T et OE. Calculer la norme de AS au point E. اذا هذا هو الشكل ديالنا النهائي اللي عندنا في ليكزارسيس ديالنا بطبيعه الحال اكزارسيس نشرح شنو وقع تما. اذا هذا هو الساتيليت ديالي باش يمكننا نحطوه في هذا لوربيت اللي هو كبير كنطرقوا اننا كنحطوه في لوربيت اللي هو صغير دو غايون R1. فوالا كنعطيوه واحد لا فيتاس كيبقى يدور هنا. الا شونجينا له لا فيتاس في هذا لو بوين هنايا دونك شنو غيدير فاش غتعطيه اون فيتاس كبيره دونك غادي تحاول يتخلص من ديك لا فورس غرافيتاسيونيل غيدخل لهاد ليليبس. من غيدخل لهاد ليليبس في اللحظه اللي غيوصل لهنايا لا غيدخل لهاد اوربيت دو غايون R2. اذا شكون هي هذه دابا اللي عندنا هنايا؟ عندنا لا تيغ هي اللي غادي تجر ليا هاد لو ساتيليت. اذا درناه في واحد لوربيت دو غايون R1 تيل كو R1 انفيريور R2. من بعد دخلنا لهاد ليليبس. فاش غيدخل هاد ليليبس كان غير رابط ما بين هاد لا تراجيكتوار دو غايون R1 و لا تراجيكتوار دو غايون R2. متفقين؟ دونك عطينا لي دوني. عطينا لو غايون R1 6700 km, R mètre 42200 km, constante gravitationnelle universelle G. عطينا la masse de la Terre بطبيعة الحال وعطينا ليكواسيون دو ليليبس. فوالا ليكواسيون دو ليليبس هي اللي كنا هضرتو في هاد الحاله ديالنا شنو غتكون؟ هادي هي او، هادي لو فوايي الاولى، هادي لو فوايي الثانيه. بوين ام غتكون عندي او ام بلس او بريم ام ايغال كوا ا. هادي هي دوزا. حنا في هاد الحاله ديالنا الا اعتبرنا النقطه ديالنا او هنايا غتكون عندي او او بلس او بريم او كتساوي لنا 2 Ça, bien sûr. La première question. En utilisant l'équation aux dimensions, déterminer la dimension de la constante G. Voilà. Et donc, premièrement, la dimension de la constante. Voilà. La force exercée par la Terre sur ce satellite. Il y a la force F. Il y a G. La distance qui les sépare. Il a le satellite ديالنا appartient لهاد l'orbite de rayon R1 غادي تكون هي R1 au carré. Très bien. هذه هي l'intensité. على متى نقلب انا على G. Donc G égale quoi? MS. Très bien. Donc il هضرت على la dimension de G égale voilà la dimension de R1. Voilà. Donc غادي تكون عندي F باش bien sûr F بالنيوتن R1 بالمتر. المتر au carré غتعطيني هنا متر au carré. لا ماس باش بالكيلوغرام فوا الكيلوغرام و كيلوغرام au carré. Donc la dimension de G غتكون هي عندي N متر au carré. Voilà, هذه هي la première question. La deuxième question. On note T1 et T2 les périodes respectives de S sur l'orbite circulaire basse et l'orbite circulaire haute. Exprimer T1 en fonction de R1, R2 et T2. Calculer la valeur. Donc أول حاجة غادي نمشي نقلب على فاش تقول لي T2. إذا راه
نفس لو ساتيليت اللي كان هنايا فاش دوزناه لهاد لوربيت دو غيون ار 2 غتكون عنده لا بيريود ديالو تي 2. دونك شنو غيكون هنايا؟ تكون لا فيتاس هي كونستانت. مادام كتقول لي ان بيريود راك كتحكم على لا فيتاس انها بالسيف عليها تكون كونستانت. تري بيان. دونك الا درنا ليتيود ديالنا لا دوزيام لوا دو نيوتن وخدمنا اذا لا فورس باغ لو ساتيليت شكون هي اف هذه اللي هضرنا عليها دابا عاد. فاش غيرجع لهنايا غتكون حتى هي اف. فاش غنديرو ليتيود ديالنا هنايا شنو غيعطينا؟ غنخرجوا في داكشي اللي درنا في الكور. رجعوا للكور فاش درنا ليتيود ديال من دو موفمون ديال واحد البلانيت اوتور دي سولاي. دابا غادي تكون عندي عوض البلانيت غتكون ساتيليت اوتور ديال من دو لا تير. دونك غادي نبدل لا ماس دو سولاي بلا ماس دو لا تير. متفقين؟ وغادي نخرجوا في لا تخوازيام لوا دو كيبلر. الا عقلتوا على لا تخوازيام لوا دو كيبلر اش كيقول لي؟ دونك دوزيام كيسيون لا ما نعاودوا ديك التماره كامله غنمشيو مباشره وغنقولوا اذا غادي نديرو T1 bien sûr en fonction de quoi? De R1, R2 et T2. مباشرة يمكن لك تخدم بها. رجع للكور voir le cours. loi اش كيقول لي لا troisième loi؟ هو la loi des orbites. في هاد الحالة غنسمي هذا T1. T1 au carré sur quoi? Sur le rayon R1 à la puissance 3 égale quoi? T2 au carré sur R2 à la puissance 3. هذا هو la troisième loi de Kepler. يمكن لك ترجع voir le cours bien sûr. غادي نديرو هنايا عندنا T bien sûr au carré sur R à la puissance 3 égale une constante voir le cours. مزيان. دونك في هاد الحالة ديالنا شنو عندنا حنايا؟ شنو عندنا؟ T1 au carré sur R1 à la puissance 3 égale T2 au carré sur R2 à la puissance 3. Voilà. Donc, est-ce qu'on a dit T1 au carré sur égale bien sûr une constante. هاد لا كونستانت الا مشيتو رجعتو للكور غتلقاوها هكا اللي هي 4 بي او كاري سور جي ام. غنلقاو كانت عندنا ام اس هنايا. دابا غادي نلقاو هي ام تي. فوالا هادي هي لا كونستانت. تري بيان. دابا كنظن منين حطينا لا troisième loi de Kepler ساهل باش نجبد تي 1. دونك تي 1 ديالي شحال هي؟ كاري ايكال كوا هاد ار 3 غتطلع الفوق. دونك كتولي لي هي ار 1. فوالا فوالا هادي نقدرو نزيدو نديفلوبيوها شي شويه. هي ار 1 sur ار 2 à la puissance 3 fois quoi? Fois T2 au carré. Donc T1 sur R2 à la puissance 3 demi fois T2. Application numérique, عندنا كلشي bien sûr. C'est à vous de نتوما اللي غادي تحسبوها ان شاء الله. دونك غادي ندير application numérique. دونك تجيني T1 هي هادي égal R1. عندنا R1 شحال كتساوي 6700 كيلومتر على 42200 كيلومتر على puissance 3 1/2 sachant est géostationnaire sur l'orbite circulaire haute. يعني ان لو ساتيليت اس اي جيوستاسيونير. فاش كنقولوا جيوستاسيونير شنو تنقصدوا؟ حنا كنهضروا على ايش؟ كنهضروا على ان لا بيريود ديال داك لو ساتيليت ايكال لا بيريود دو لا تير. لا بيريود دو لا تير شحال عطاوها لنا؟ الا لاحظتوا الفوق عطاونا ان لا tourne autour d'elle-même pendant la durée 24 heures. دونك هنا غتكون عندي 24. دونك هاد تي 1 غتخرج لي على فان كونت بالهور. C'est à vous de calculer هادشي اللي هنايا. كالكولاتريس تلقاو لنا داكشي اللي كاين.
Voilà, monsieur, la troisième question. 3. On considère le point E qui appartient au petit axe de la trajectoire elliptique défini par OE égale OE suivant U. OE, bien sûr, il y a OE suivant le vecteur unitaire U. Donc, il a رجعنا لهنا ها هي. Donc, هذه هي O, هذه هي U. Donc, هاد le segment OE راه orienté باش le vecteur unitaire U, c'est-à-dire on a le vecteur E égale la distance, la norme OE fois le vecteur unitaire U. Et U, يعني madame vecteur unitaire, la norme d'elle est égale à 1. Donnez l'expression du vecteur accélération AS de S au point E en fonction de G, M, يعني la masse de la Terre, et OE, calculé AS. Je pense que c'est facile, on va dire. Selon la deuxième loi de Newton, selon احنا دابا راه حنا في هاد البليصه هادي بالضبط. دوزيام لوا شنو كيقول لك؟ تيقول لك بان لي فورس اكزيرسي لا سوم دي فورس ايغال لا ماس فوا لاكسيليراسيون. تري بيان. دونك حنا هنا دونك كاينه واحد لا فورس غادي تجر لي هاد الجسم اللي عندها. دونك ديك لا فورس هي هادي. هاد لا فورس غنسميها انا فورس هادي غتجر لي le satellite vers le centre de la Terre. غادي نسميها انا F. فوالا. هاد F هادي هي اللي غتكون بوحدها exercice sur le satellite. دونك غتكون عندي F égale bien sûr la masse ديال planète MS fois l'accélération AS. Très bien. دابا نمشي نشوف مزيان هاد F هادي. هاد F كي دايره هي عندهم لي سونس اوبوزي. دونك اذا مشيت كتبت F en fonction de U، اذا مشيت حتى درت ال U هنا automatiquement je dois mettre le signe moins ici. Voilà. Donc égale quoi? Égale la masse du satellite fois AS. Très bien. هاد F شنو هو l'expression ديال F؟ G la masse de la Terre fois la masse du satellite sur quoi? Sur la distance هادي غنسميوها OE. OE au carré. Bien sûr. ما ننساش le signe moins وما ننساش le I égale la masse du satellite fois AS. MS غتمشي مع MS غتبقى ليا G la masse de la Terre sur OE au carré bien sûr égale AS. ما ننساش le signe moins. OE au carré bien sûr moins I. Voilà. هذا هو l'expression اللي كنقلبوا عليه. En fonction de G, MT, OE. Voilà. هما راه عندي عاطيني تما le vecteur accélération. La norme de AS. إذا أول حاجة شنو خصني؟ خصني نقلب على هاد لا ديستانس هادي شحال كتساوي. متفقين؟ دونك غادي ندير نقلب عليها غنمشي ليكواسيون دو ليليبس. إلا كانت واحد لو بوين appartient à l'ellipse شنو قلنا؟ O M plus O prime M égale 2A لأن من هنا كاملين هي 2A يعني A plus A. Très bien. دونك شنو غادي تكون عندي؟ O M plus O prime M égale 2A. شكون O؟ لو فوايي الأول O prime لو فوايي الثاني. فوالا. دونك حنا عندنا ها O ها O prime ها O. تري بيان. إلا لاحظنا مزيان هاد دوزا شحال هي؟ من هنا لهنا شحال عندي؟ R2 ومن هنا لهنا شحال عندي؟ R1. دونك هاد دوزا شنو هي؟ هي R2 بلس R1 وما غاديش نبقى نهضر على M غنهضر على الأو. إذا غنعوض الام بالأو وغنعوض دوزا ب R2 بلس R1. دونك غتولي عندي O E R2 بلس R1. واحد الملاحظة مهمة جدا، فاش كتكون عندي هذا شنو هو؟ هذا راه واسط هاد القطعة هادي. دونك هاد المسافة هاد لا ضغط إلا شفتوني فاش كنت كنرسم غتلقاو هادي راه الواسط ديال هاد القطعة. دونك كتكون عندي O prime E
égale OE. O prime E égale OE. يعني شنو غيولي عندي هنا 2OE égale R2 plus R1. Très bien. Donc OE لا بغيت نجبدها R2 plus R1 sur 2. غادي نغمبلاسي الفوق وهنا ساليت. النورم ديال AS هي لا نورم دهادشي هو لا نورم دهادشي كامل. لا نورم دهادي هي واحد، لا نورم دهادي هي لو بوزيتيف يسحيد الموان وتبقى ليا هي جي MT sur OE au carré. Bien sûr غادي نعوض ال OE بلا فالور ديالها تبقى لي جي MT OE باش غنعوضها نعوضها ب R1 R2 plus R1 sur 2 le tout au carré. كنظن عندي كل شيء. عندنا G عندنا MT donc application numérique غتولي عندي AS donc غتولي عندي AS ديالي égale 6 67 10 à la puissance moins 11 6 10 à la puissance 24 إلا جمعناها مع هادي 48 49 دونك غتجيني هي 48900 نضربها في 10 à la puissance 3 باش نحولها للمتر divisé bien sûr sur 2 le tout à la puissance 2 à la fin de compte غتخرج ليا باش mètre seconde moins 2 parce que c'est une accélération. Voilà هذا هو l'exercice ديالي tout simplement.